Alors, on a arrivé à cette page. On a dit, durant la décomposition de sucre, le sucre de couleur blanche se décompose pour donner de carbone et vapeur d'eau. Le carbone de couleur quoi? Noire. N'est-ce pas? شباب وصبايا. Quelle est l'évidence de cette réaction chimique? Oui, Hassan. Changement de couleur et dégagement gazeux. Non, c'est changement de couleur. La vapeur d'eau, ما بنعتبره كدégagement gazeux, منه gaz, هيدا vapeur d'eau. فنحن بنقول بس dégagement ou changement de couleur. فإذا l'évidence de la réaction chimique, c'est changement de couleur. Note, ces produits ont des propriétés différentes de celles du sucre. يعني نحن قلنا بما انه puisque c'est une réaction chimique, alors on a des substances initiales, ici le sucre, et on va obtenir de nouvelles substances, c'est le carbone et la vapeur d'eau. Alors, le sucre a des propriétés différentes que le carbone et la vapeur d'eau. Mais هن اسمه nouvelle substance, يعني رح نحصل على nouvelle propriété. لازم نكتبهم؟ Oui, يلا. المريخ. نعمل ميوت. شو بدك؟ فاطمة دقيق سكر المايك. جد شو بدك؟ فاطمة. Pardon, monsieur. يلا سافا. نكتب إذا استاذ شو الإيفيدنس؟ شو النوت؟ طيب. Frères Estèse, on a terminé la première évidence, c'est le changement de couleur. Ça va? خلصنا Oui. الكتابة؟ Oui. عدل شوي استاذ. يلا. بس كلمتين استاذ شوي. يلا يا علي. مهدي الأشقر. مش حال. ما بقى يفتح الميكروفون عندك يا مهدي، ماشي؟ نعم استاذ. هي آخر مرة بتفتح الميكروفون وبتحكي بلا إذن.
Qu'observez-vous durant cette réaction? Qu'observez-vous durant cette réaction? Oui, Hassan. Hassan Bassam. نسيها أستاذ وي نسيها أستاذ أنا ناسي إيدي مرفوعة بس. طيب, qui a une réponse? أستاذ شو السؤال؟ قطش الصوت عندك. أستاذ لحظة شو السؤال ما سمعتك الفيديو بلا صوت. Qu'observez-vous durant cette réaction? أستاذ فينا Oui, il y a un dégagement de gaz. très bien, il y a dégagement gazeux. Regardez, lorsqu'on a mis de carbonate dans l'acide, on a utilisé de l'acide et de carbonate. Lorsqu'on a mis de l'acide sur le carbonate, il y a une effervescence, c'est-à-dire il y a un dégagement gazeux. واضح؟ وي أستاذ عم نسمعك وي أستاذ. صوتك عم يقطش يا أستاذ. هلا ببلش يقطش. طيب شوفوا لي هلا يا استاذ اذا حيمشي الحال او لا. استاذ هلا سمعني احسن؟ Oui. Alors, durant cette réaction, il y a une effervescence. أستاذ كلام متعلق عند الشاشة. وهلا alors écrivez expérience 2. Ajoutez quelques millilitres de jus de citron dans un bécher contenant un peu de craie en poudre. فإذا استاذ مثل ما شايفين هون اوكي بنزيد نحن دو جو دو سيترون. شو يعني المقصود دو جو دو سيترون؟ شو في بقلبه؟ أسيد. أسيد أسيتيك أسيد أسيتيك. استاذ مش مسموح لاي تلميذ يحكي بلا اذن. Dans un bécher contenant un peu de craie en poudre. شو يعني contenant un peu de craie en poudre؟ الكري يا استاذ يعني في بقلبه كربونات. Donc on ajoute de l'acide sur le carbonate. L'observation, comme on a vu dans la vidéo, après un certain temps, une effervescence apparaît en raison de la libération de dioxyde de carbone. شو يعني une effervescence؟ يعني شفنا استاذ عندنا البول d'air عم بيطلعوا، هيدا بسبب الديوكسيد de carbone. Écrivez l'expérience 2.
Y a-t-il de questions? Non. Chabel, ça va? Y a-t-il de questions? Non. OK. يلا بس تخلصوا اعطوني خبر. انا خلصت. Les autres? Non. يلا. خلصنا يا استاذ؟ Oui. Oui, oui. اوكي. أستاذ بس شوي. مين اللي بعده عم بيكتب؟ ما مين؟ أنا حسن بس. يلا حسن يلا. مش الحل. فإذا أستاذ دائما من خلال الرياكشن للأسيد conclusion le dégagement de gaz carbonique est une preuve qu'une nouvelle substance est formée et qu'une réaction chimique s'est donc produite. طيب ركزوا معي كثير منيح l'équation nominale اللي crée plus jus de citron بيعطيني CO2 plus autres produits. هيدي en général هاكتب رياكشن هون يا استاذ carbonate de calcium plus acide chlorhydrique بيعطينا dioxyde de carbone plus eau plus fluorure de calcium. فإذا هيدا كمان اكزامبل استاذ عن هيدي الرياكشن يلا بنكتبهم.
Monsieur, moi, j'ai pas bien compris la équation. نعم. Monsieur, moi, j'ai pas bien compris la équation. Quelle équation? Équation nominale. C'est l'équation nominale, c'est-à-dire comment on a écrit l'équation ou la réaction. طيب نحن استاذ شو يعني l'équation nominale؟ يعني نحن au début dans un bécher كان في عندي كربونات de calcium. شو زدنا عليها؟ أسيد كلوريدريك. أستاذ راح عند الإنترنت شرحت شيء؟ لا. ماشي الحال يا أستاذ، مين اللي قال مش فاهم الرياكسيون نومينال؟ Moi, monsieur علي سليم. أستاذ فيك تعيدها؟ Bien. فإذا أستاذ on a acide chlorhydrique plus carbonate de calcium. هودي يا أستاذ شو بكونوا؟ أوكي. رياكتيف. رياكتيف. ما هيك؟ Oui. Après un certain temps, لما صار في réaction, que se passe? رح يطلع vapeur يلو كربون دو كالسيوم. كربونات دو كالسيوم بصير. وراح يكون في عندنا O et chlorure de calcium. هودي شو عنهم يا استاذ؟ كربونات دو كالسيوم. هودي مين؟ خضوي. خضوي. فاذا الاستاذ الايكواسيون شيميك يعني مين هن السبستانس انيسيالمون انترودوي اسيد كلوريدريك وكربونات دو كالسيوم لما حطيناهم مع بعض ونعملوا رياكسيون مين هن النوفيل سبستانس اوبتونو؟ ديوكسيد دو كربون او وكلورور دو كالسيوم يعني رياكتيف بيعطينا برودوي. وضحت الصوره؟ يعني احنا بنجيبها من الاكزرسيس صح؟ اكيد يعني من الاكزرسيس مش مطلوب تكون حافظهم. لازم نكون حافظينهم استاذ. نعم. ما سمعت لازم نكون حافظينهم. لا يا استاذ احنا بنعطيك من هن رياكتيف من هن البرودوي عليك تعرفهم. أستاذ نعم. هلا الكغيب بيكون في بقلبه الكربونات دو كالسيوم.
مين؟ الكغير. وي الطبشور في بقلبه كربونات دو كالسيوم. أستاذ الأسيد كلوريدريك هو لا مش أنا مش الجو دو سيترون، جو دو سيترون هو الاسيد أسيد سيتريك. أسيد. وي. انا اعطيتك اكزامبل ثاني نونزيت اسيد كلوريدريك. وي. خلصنا كتابه؟ وي. استاذ ما بعرف فيكم تشوفوا التعميم، بعثوا لكم كل شيء، انا بصراحه بعد ما شفت التعميم. يلا خلصنا كتابه. وي مسيو. فاذا l'évidence de la réaction chimique هو dégagement d'un gaz والنوت هون le principal composant du jus de citron هو الاسيد سيتريك واللي كريه في بقلب الكربونات دو كالسيوم. أستاذ هلا الأسيد أسيتيك مش كمان بالسيترون ولا بشو؟ لا الاسيد اسيتيك كاسيد اسيتيك هو بالفيناغ. وي. يلا استاذ خلال هيدا الوقت انا رح اخذ الابال. لنروح نحضر تروازيام فيديو لنشوف شو هي تروازيام ايفيدانس. يلا بس تخلصوا اعطوني خبر استاذ. خلصنا نقل؟ يا أستاذ. يلا مسيو بس دقيقة. اوكي. مش الحال مسيو ميرسي. دو ريان. طيب استاذ حنروح ونشوف الفيديو الثالث. يلا
أستاذ نعم. مش الأسيد سلفيتريك بيكون ببطارية السيارة؟ ايه احمد، خلينا مركزين بالفيديو لو سمحت، وبعدين اسال اللي بدك اياه. أستاذ فيك ترجع تعيد الفيديو؟ اكيد. يلا. أستاذ بعدني بتذكر عملناها هديك السنة. مزبوط، خلينا مركزين بالفيديو استاذ. يلا. فإذا الشباب وصبايا، هيدي الرياكسيون بين السكر والاسيد سلفوريك. C'est l'expérience 3. Qu'est-ce qu'on a fait? Ajouter une certaine quantité d'une solution d'acide sulfurique concentré dans un bécher contenant de sucre ordinaire. Après un certain temps, la couleur devient noire et une effervescence apparaît. يلا بنكتب استاذ. أستاذ مش مبين عندي إنك عامل شير سكرين. أستاذ أنا كمان. طيب استاذ، بالمبدا نرجع بنكتب لا بروشين فوا.